استاد عبدالحمید کلب ہاؤس کنگا ایں، اگہ بیت، بہ بیت کہ ایشاں ہم ہمے دیواناں بہر بیزے، بلے اودا یہ دابیں کہ اودا ہچ دابا دامگ و ایشاں نیست، پچی آ سیمسریں، مرز گوریں۔ اودا اگر دامگ ہم بہ بیت، ہمے ایچ و ای ایں۔ بزاں 4G و 5G و 3G ایشاں ہچ دابا نیست۔ گڑا بایدیں کہ ایشاں دیم پہ دیمی دیوان گرگ بہ بیت۔ و استاد برجان بیچارہ وت کہ ہمشیں کہ چم و سری نیستی، ایشاں سر سوج کن، بلے منی گمان جوانتر ایشیں کہ جوانتر ایشیں کہ پنشاں بایدیں کہ ہم کلاس، ہم لچہ گوشی کلاس جوڑ ببات اور ہم سیاہگے۔ پچی چنشاں بازینی لچہ گوشی ازمان ابید چہ ایشیا کہ ایشاں یک جاگہ بوان۔ بزاں ہمے کلاسیک حساب والا، بزاں دربرجاہی بہ بیت و ایشاں بگوشی کہ سنگ چی، پادسنگ چی، رد چی، پیش رد چی، اور اے لچہ گوشی ازمان ایشاں بگوشی، ایشاں ہنچو خدادادی، ابرمی، ایشاں درستاں انچی جوانیں رنگیا گوشگ آیاں۔ ہمے دابا کہ من ہما گلگدار چنشان ہم گپتگ و من ایشاں جست پرس ہم کتگ۔ وت ہم انچی جوانیں طنز لچہ گوشتگش۔ پدا تو حیران بئے کہ ایشاں چطور اے جوانیں رنگی ایشاں اے داب لچہ گوشن، ابید چہ ایشی کہ ایشاں یک جاہے ایشی بوان۔ گڑا من اے سرپد بوتگاں کہ اے آبریچ بزاں ہمے پیشن و ہمے بلوچستان ءِ اے جاگہ بزاں ہما مولانا عبداللہ ءِ بوتنجاہ انت۔ ایشاں درست وت اے بود ہست، بس کمیں کمیں کارے لوٹی کہ ایشاں جوانیں لچہ کار ببینت و دگہ ما بژنیگ مہ بئیں کہ مارا لچہ کار نیست یا دگہ ازماں گلوکار ہم، انچی جوانیں گلوکار وت ہم طرز جوڑ کنگ ءَ۔ دو سئے چنشاں طرزاں وت جوڑ کتگ ءَ۔ نی حیرانی گپ ہمش انت کہ ایشاں ابید چہ ایشی کہ یکے ایشاں بگوشی، بزاں اے درونتاں ایشاں بداں، اے درساں ایشاں بداں، ایشاں چہ داب اے جوانیں رنگی ءَ ایشاں چوش اے طرزاں جوڑ کناں، چوش گلوکاری کنگ آیاں، وت لچہ گوشگ آیاں۔ نی اے منی واسطہ یک حیرانیں گپے۔ پدا بژنی گپ ایش کہ اے درست سیاہگ ءَ نزور انت۔ یعنی ہما نزورترین جاگہ ایشانی سیاہگ انت۔ بلے بژنی گپ ایش کہ اے مردم کہ سیاہگ ءَ کارایاں کم انت۔ بیت نہ کہ ایشاں درستان ما اے درونتاں بدین و اے کار ءَ ادا بہ دیما ببریں۔ سلام واجہ عبدالحمید صاحب، استاد ایران نژاد۔ سلام، درود و درہبات شما واجہانا۔ انشاءاللہ کہ ڈڈ جوڑ تیار ایت۔ شما و مئی پاکیں چاروکان و گوشداروکان ما سلام پیش کناں۔ انشاءاللہ کہ ڈڈ جوڑ درہبات ایت و پہلی لوٹاں بخاطر شیا کہ مئی شمی برنامہ مروچی چو ماٹو بھی کم کہ زیاد، البتہ مار شمار ہم مشکلات ہستیں، واجہاں باید انت کہ بروانت دیوانان و یہ مردمانی ہم انتظار ہا۔ اگر بری بری چو بی گڑا مار پہل کنی بوگا۔ یہ مروچی روچ بابت ما پہلی۔ پہلی بات ما بلوٹوں کہ من دیہ بوتا مروچی برنامہ نکاحی ہست، دگہ ما ہرچی لوٹتیں وہدی بٹگلی، دگہ آیاں چندین بر ٹگلینتگ، دگہ شما مروچی دگہ ٹگلینگ نبی۔ بیائے، مجبور بیائے، ما مجبور بوتیں برویں۔ زبرے کہ من ہم ہمے داب و استاد عبدالحمید ہم ہمے داب و استاد دامنی ہم ہمے داب بوتا و بس استاد کزوری کہ ہمے داب ملکا بیتگ و ہمے یکے مردم۔ شر۔ استاد، ما ہمے پیشن ازمکاران و چہبار ازمکارانی سلام شمارا سر کناں۔ بزاں ایشان درست شمارا سلام رسینت، سلام گوشتی، مئے سلامان سر کن۔ من ایشانی سلامان سر کو، ہم پہ راج، ہم پہ اے منی مزنیں واجہاں، منی استاداں، استاد عبدالحمید ایران نژاد، استاد دکتر موسی محمودزئی، واجہ استاد غلام حیدر حضوری، واجہ استاد، زندگ بات، زندگ بات۔ بلے شمے جاگہ سک حالیگا، شمے کمی ہستا۔ انچی جوانی رنگی ء دیوان گرگ بو، انچی جوانی رنگ، زیمول، ساز، ہر داب تو بگوشے یک جوانی رنگی۔ بجلی متاسفانہ یک دو واقعہ سرا کپ، چوکی ہم ناوش بیتگ، مریض خانہ آ پد چوکی نمانت، ما دیگہ اللہ۔ ہم کہ نگیگ بوتیں۔ خداوند شما سر دل باز لوٹی کو آمادہ کتگ۔ بزگی سوبا بلے بس دیگہ خدای کارت نبی۔ ما البتہ ہمے گپ کو، استادا من گوشت کہ استاد عبدالحمید گوشتہ من کایاں، بلے الم یک جاگہے دستی بند بیتہ یا گسی بیتہ کہ نیاتکہ۔ بہرحال ما شتیں، ہمشی نیاتکگیں۔ گپ دومی ایشیں کہ ہمے حال حال گپ، ہمے حال حال گپ مرچی گڈی روچ انت۔ تو بدیل بوتگ باز قبول ہے۔ مرچی ہمے گڈی روچ حال حال انت۔ بلے ہمے واسطہ کہ انگت ہما کتاب چاپ نہ بوتگ و مردم چو کمکی دلش وش نہ انت، گڑا من ایشی انگت چنت روچی پدا پشت گیجاں۔ بزاں دگہ ہم مرچی 10 روچ دگہ ہم من ایشی موہ دیاں اے مردماں کہ ہرچی مواد، ہرچی نبشتانک، تامر، سسا ساچ، تخلیق، آزمانک، زہگ لچہ، لیب لچہ، لیلو و ہر دابیں زہگانی ادبی ازم کہ ہر کسی دستا ہست، اشاں پہ مارا دیم بدن۔ و چوکاں وت اگر بہر بزیرن، اگاں کہ بہ اصطلاح اولی، دومی یا سیمی رد ببن، اشاں مزنیں باج مزد دیں۔ اگاں ہچ ردے مکٹاں، ایشان 200,000 تومن گوانڈواں کہ بہر بزیرن، تہ 10 نفر ایشان ما 200,000 تومن باج مزد دئیں۔ و بلے ایشی وہد ہم من 10 روچ ہمے ہن ایشن جار جناں، ای سنگت درو ہستن۔ باز کہ اصلی واجہ عبدالحمید ایران نژاد دے، واجہ استاد عابد آسکانی، استاد برجانے کہ ایشان من شور کتہ، ای وت گوشتہ جوانے، ایشان کمی پشتا دور بدے تا مردمان گیشتر موہ برسی۔ پدا بازیں سنگتی چہ در ملک ہمے لوٹ چہ مارا کتہ کہ کمو وہدا گیشتر بکنی کہ ایشان موہ برسی کہ چیزکی چیزی بنویسنت و ہمے حال حال بہر بزورن۔ گڑا من ہمشی ایشی جارا گوشاں کہ 10 روچ دگہ بزاں 10 گڈی روچاں ہمے ماہ ء۔ گڑا اے ماہ کہ کٹت، پروردین 1401، بزاں چہ 15 ما ایشانا باج بروکاں جار جنیں۔ و بزاں اے 10 15 روچاں ہم اے اساتید و مئے استاداں ایشاں چکاسیں کننت و چکاسنت و مثلا اول، دویم، سیوم سہرا و پدرا کنن و گوشن کہ کئے باجا برتگ و کئے باج نہ برتگ۔ کہ ہما حسابا کہ استاداں ایشاں کٹوکاں جار بجنن، ہما ایشاں باج مزن دئیں۔ و دگہ گپ کتابانی کہ کتاب دکتر موسی محمودزئی کتاب ہمشی آتکگ و واجہ حضوری دکان ہستیں۔ استاد موسی محمودزئی کتاب دو زباناں، بلوچی بلے اپسالائی رہبند، بلے پارسی، ہمے پارسی معمولی ہم ہستیں۔ و بلے سرپدیانی جوانیں سرپدی، جوانیں سرپدی داتہ۔ اگہ کسی دلمانگ ایشاں الم بزیری، بوانتی۔ استاد برجان ہم کتاب چنکی ہاک و ترمپی ارس ہم ہست، ایشی ہم بزیرنت و بوانن۔ منی ہر سئیں کتاباں استاد حضوری دکان ہستاں، ایشاں ہم بوانن۔ پدا ای مردمانی کہ گوشتگ پوستی چون کنی، پوستی استاد حضوری ای کار کت نکن، بلے فروشگاہ مادر ای کار پہ شما کنت۔ بزاں مادر این دیم دیاں۔ قانونی ہست، ایشانی کہ پوستی لوٹاں، گڑا ربالو بزانت چی؟ ربالو پیغمبر ء گوشاں۔ ربالو ہما مردمے کہ پیام رسینی، کلہ کاری تو بارت۔ بلوچی ایشا، ہما پیامبر عربی ءَ ایشاں ربالو گوشی بلوچی ءَ۔ بزاں بزانتی ہمیش انت، پہ ہمے بزانت زیرگ بوتہ۔ ہمے جست یکے کتگ ات۔ نی من دیوان ءَ دیاں استاد ایران نژاد ءَ، او دگہ گیشیں گپ نہ کناں۔ استاد ما تئی گوشداروکیں۔ منتوارن چہ استاد پہرئی و مروچیگیں گپ۔ واجہ، مروچیگیں گپ واجہ نمیرانیں اکبر بارکزئی ات کہ یکے چہ بلوچی زبان ءِ گہتریں شاعران ات و یکے چہ بلوچی جہدکاران و سیاستمداران ات کہ وتی زند ءِ 60 سال نزیک اے واجہ ادب و سیاست ءَ گوازینت و چند روچ پیش اے واجہ رند چہ مدتی بیماری ءَ لندن ءَ بیران بوت۔ و البت استاد مروچی ما ہمے ربالو ءَ پدا چے کنگ ءَ؟ استاد ایران نژاد، اے ربالو ءَ۔ من جواب داں واجہ، گوشت نفر۔ نہ، ربالو معنی جاسوس نہ، جاسوس نہ، قاصد، نفر، پیغمبر۔ من لوٹے ہمشی بگوشاں کہ تو گوشے جاسوس ئے، نہ، ربالو جاسوس نہ۔ ربالو گیشتر پہ ہمے پیامبری بزانت زیرگ بوتہ۔ ہما مردم کہ کلہ بارت، کلہ کاریت۔ یعنی دوئیں کار کن، ہم کلہ ءَ بارت، ہم کلہ عظیم شہبخش ہم، من ہمے کلیں دیوان ءَ وشان گوشاں۔ واجہ استاد عظیم شہبخش ہم یاتہ حاضریں دیوان توکا، ما وتی سلام و دروت و درہباتاں دیم داں پرایا۔ گڑا من ایر گیج استاد شہبخش بل۔ من ایر گیج۔ گپ نہ کنت، یارے۔ یارے نو استاد۔ من وش، وش، وش۔ درہبات ات۔ من شتاں۔ خب، استاد، شما ہما وتی بنگیج ءَ دیما برو، اگاں استاد یات من یار مورتا۔ استاد شاہ۔ جی ہاں واجہ، گڑا ما گپ کو کہ واجہ یکے چہ سیاسی کاران، جہدکاران، بہترین شاعران، نویسندگان کہ حاجی صاحب ہم یک نوشتانکے آمادہ کتہ کہ آئی زند احوال باریں۔ من ہم با توجہ بشی کہ بشی برنامہ کمکی ما ہم واجہ دروت و رہبات کشیں استاد دکتر عظیم شہبخش ءَ و ہمے دوستانی کہ نوکی مئی دیوان ءَ آتکگ انت۔ یک ادا دو شعر انت کہ اگر وقت توی شما شہر تو من وانا، اگر نی گڑا یکی وانا کہ استاد شہبخش من دعوت دیم دات، بلے ہاں۔ انشاءاللہ کہ یک دن برزا اگر انٹرنیٹ بیت، یک دن برزا۔ کدی ہما وشیں روچ کیت باریں۔ اے واجہ اکبر شعر انت کہ چہ برمش کتاب من شی گچین کتہ۔ برمش تاکبندی کہ سید اکادمی ءَ سید بارہ ءَ مجموعے چاپ کو، نوشتانک شعر ہرچ کہ سید بارہ اتاں۔ تئی گمان کوہیں ژند و چک، تئی گمان کوہیں ژند و چک پروشاں، زندے ماں گورگنداں ہلاہوشاں۔ چم منی کور انت پہ تئی دیدا، دل منی موش انت بازیں دلموشاں۔ گوش منا واب دور شہماتاں، نئے گنوکاں و نئے کہ سرہوشاں۔ زاناں کہ ٹوہیں یک عذابے کئیت، زاناں کہ ٹوہیں یک عذابے کئیت۔ من وتی جندا گوں کہ دلگوشاں۔ زندگاں امیت، زندگاں امیتا بہارانی۔ زندگاں امیتا بہارانی۔ زندگاں امیتا بہارانی۔ روچ و شپ زہراپاں دلئے نوشاں۔ نئے کس و براتاں من شموشکاراں، نئے کہ چہ دوستاں من پراموشاں۔ نئے کہ چہ دوستاں من پراموشاں۔ بلی بے وس و بے سلاہاں من، بلی بے وس و بے سلاہاں من، روچے کئیت سرینا ظالم ء پروشاں۔ واجہ دکتر، چی بلی کہ بے وس و بے سلاہاں من، روچے کئیت سرینا ظالم ء پروشاں۔ واجہ اکبر گوشی، آسے جمبوریں مان داراں من، آسے جمبوریں مان داراں من، دشمن ء مین و روتاں پیلوشاں، مین مجگ۔ کد ہما وشیں روچ کئیت باریں، کد ہما وشیں روچ کئیت باریں، شادہ سوب قدحاں نوشاں۔ شادہ سوب قدحاں نوشاں۔ کد نصیبا بنت تئی مراد مارا۔ کد نصیبا بنت تئی مراد مارا۔ من پہ ہما روچا مست و مدہوشاں۔ من دلا جزماں دور یے تریت۔ من دلا جزماں دور یے تریت، وشدلیں دورے کئیت پہ دلپروشاں۔ موسمی گواتاں مژدہ یے گون انت۔ موسمی گواتاں مژدہ یے گون انت۔ گل کنیت بے دانکیں بلا نوشاں۔ اے واجہ اکبر شعر ات۔ باز وش، باز وش، منتوار۔ من ہم سلام و دروت و درہبات کناں خدمت واجہ دکتر شہبخش صاحب، وش اتک مئے دیوانا۔ مروچی نوبر کرتگ دیوانا۔ دامنی سلامت بات۔ میکروفون ندر انت شمئے خدمتا، اگر پیام کلہی ہست مدد۔ سلامت بات۔ وقت دکتر کہ خدا نہ خاطرے چیزی برای ما حتی برای چی باید بوشی۔ جی، جی، واجہ من درود رہبات گوں شما را دیوان چاروکانا، واجہ حاجی کزوری، جناب دامنی، منی استاد، استاد ایران نژاد صاحب۔ میر اکبر خدا رحمتی کن، ما نی وش قسمتی، من ہمیشہ گوشتہ کہ من نسلی تہا زندگی کرتون، زمانگی کہ بازین بلوچ زانتکارین، مزن زانتی من دیستہ، چو کہ میر اشرف سربازی، چو کہ استاد دینارزہی، چو کہ تاج محمد طاہر، چو کہ ہمے واجہ اکبر جان، یا آئی کہ ہستن، ہمے استاد دینارزہی، واجہ کزوری، عابد، منی یکدار گار انت، کپان انت، تتران انت، لڈگا انت یا لڈگا انت احتمالاً۔ زرے زردا روان انت، بڈگا انت، لڈگا انت، بڈگا انت۔ بلے۔ کپان انت، تتران انت، لڈگا انت، زرے زردا روان انت، بڈگا انت، زرے زرد انت کہ چو گورا تہار انت، بدین مرکے دوار انت، منی یکدار گار انت۔ گل انت پاگاس و دیوانی نہارین، اڑی و گشنگین مردم شکارین، پہ ایشان مرچ ہامین و بہار انت، پہ من دنیا تہار انت، منی یکدار گار انت۔ پہ من چارت یک زیبائیں تیابی، پہ من چارت یک زیبائیں تیابی، گل و پر کیب و ورنائیں تیابی، بدن بے زند و بے ساہیں بڈ و بار انت، ولی زرد و مزار انت، منی یکدار گار انت۔ یہ شرتگ مئے نہ لرزیننت پادان، یہ شرتگ مئے نہ لرزیننت پادان۔ دلے و امیت وتی گندیت مرادان، دلے و امیت وتی گندیت مرادان، کہ مرچی نپس تنک و شزار انت دریا دیار، کہ مرچی نپس تنک و شزار انت، دیارا بے دیار انت، منی یکدار گار انت۔ ایش ات مید و توپان واجہ اکبر جان۔ بہرحال، ہمیش انت دنیا و زندگی، ہمیش انت واجہ۔ سلامت بات ندرم۔ زندگ بے دکتر، باز باز منتوار کہ مروچی مئے دیوان منور کرتے، ما و مئے چاروکاں ہم بہر زرتن و با مناسبتیں شعریت و دکتر جان، ما قول بدے کہ ہمیشہ شما یائے مئے دست گرت، یہ دیوان بلوچی دیوانے دیگہ، شما درستان واجہانگے۔ ہنچو کہ یہ دیگہ دیوان جمعہ روچ۔ واجہ ما پہر بندیں شما استادانی کرا پہ ما افتخاری، بلے جمان، جمان گندے گاہ بری ما اینگو آنگور بیم، بل ہر موقع کہ آنلاین بین حتما یاین واجہ۔ سلامت بے، زندہ واجہ، ما امید کنیں۔ حالا آ وہدی کہ کار بی، جای دعوتی لاکر رفت مشکل ہے۔ زندہ بے۔ سلامت۔ باندات من براسانی کہ زاہدان انت یا بہرحال شاید ہم لائیو ہم اگر بیش بو بلین، پہ واجہ نمیرانین واحد، عبدالواحد برہانی ءَ، ادا ادارہ ارشاد زاہدان ءَ یک دیوانی ششتہ بزرگ داشتی۔ حالا آئی کہ زاہدان انت و ہوش کننت، انشاءاللہ بیاونت، ساعت 9:30 ما فکر کنیں بنگیج بی بودان صحبا۔ انشاءاللہ کہ جوانیں دیوان بیت و واجہ خاطرہ و خاطرہ و زندگ۔ سلامت۔ ما کہ سرکار ایں، بلے شما وتی لائیو ءَ سینہ بکنیں، ما بیگاہ بچاریں، بہر بزوریں۔ صحب بلکہ من نہ عزیزم، سعی کنن، سعی کنن، واجہ مثبت ہم گوشن کہ لائیو بیلی انشاءاللہ۔ انشاءاللہ۔ سلامت۔ تا چہ قسمت اینستاگرام؟ آ دگہ لائیو۔ ولا احتمالا اینستاگرام باید ببینید۔ چون بودم باز حضور۔ جی صاحب، جی، جی صاحب۔ خب، استاد ایران نژاد، خب، من شما مزاحم نبین گشتم۔ زندگ بے واجہ، ما از فرمایشات شما، از دانش شما باز سوب گریں، استفادہ کنیں ما۔ سلامت شما استاد۔ استاد، من تی شاگردم۔ استاد، من بہ شما سک بدہکاروں۔ من ہمیشہ گوشتوں، اگر من مروچ بلوچی ہبر دئیں، بلوچی فکر کنی، من مدیون شما ہوں۔ یہ دینی کہ ہمیشہ باز سر من گوشی، ما دگہ معلم ہم داشتگ، آوانی ہم منتا گریں، ولی حضرت عالی بلاس فکری مئے سرا باز تاثیرش اشتہ و ما ہمیشہ یہ مسئلہ باز ہر جا بگوشیں و خدا شما را پہ ما زندگ بدارینت۔ آمین کہ شما گوری انشاءاللہ ہمیشہ ڈڈ و تیار باتت۔ شما مئے افتخار، مئے قومی، شما مئے پونز راجے، بالاخرہ ما ہمیشہ بہ شما افتخار کنیں۔ سلامت و نفس بی۔ سلامت۔ دکتر جان، ما پہ تئی وجود ءَ افتخار، اللہ پاک ترا صحت و سلامتی بدا۔ زندگ و نفس۔ ہر وقت حاجی گل۔ تو چم و چراگ ئے۔ زندگ و نفس۔ زندہ دائینہ، ما ہم بہرحال شمئے خدمت آئیں، کستریں شمئے۔ جناب دامنی، من اگر امر نہ، من مرخص بیں، محمد جان یا دگہ سنگتی برزگا کہ استفادہ۔ باز منتوار، بہر زرتن، ما باعث افتخار ات کہ مئے دیوانا یہتہ و مئے چاروکانی ہمیں کہ ہم یہتگہ، باز منتوار۔ زندگ بے، مہربانی۔ من ہم پدا دیوان چاروکان سلام گوشین۔ انشاءاللہ کہ ہر جا ہستن زندگیش ہمیشہ پہ مراد بیت و سلامت و تندرست و سرفراز۔ آمین۔ ہنچوش بات پہ شما استاد گرامی، انشاءاللہ۔ خب، استاد کزوری، استاد چی، ادامہ برنامہ چون کنیں؟ زندہ۔ ادامہ برنامہ ما چیزو کہ نوشتہ واجہ بارکزئی ایک بارے ءَ اگہ اجازت بدے من وانانی۔ قانونی واجہ باش ادامہ دات کنیں؟ ہاں، دیں۔ چون دیر یہتگ مروچی باید۔ حاجی صاحب باز زحمت کشت، مقالی نوشت، وانی تی عزیزیں اشکنوکان۔ باز جوانیں مقالے بود۔ محمد اکبر بارکزئی 14 ستمبر 1939 میلادی ءَ ماں شکارپور، سندھ، پاکستان ءَ واجہ میر نور محمد خان چک میر اسماعیل خان ءِ لوگ ءَ پیداک بیتگ۔ مات ءِ نیمگ ءَ حاجی موسی برہانزئی ءِ نماسگ انت کہ چہ سراوان، سرباز ءَ نسکند، ابتر و شردراج ءِ میران سیادی انت۔ بلوچستان ءَ قاجار رضا خان پہلوی ءِ ارش و ظلم و ستم ءَ مردم تنگ آتک و بیزار بیتنت۔ اکبر ءِ پت و پیروک گوں بازیں مردمے لڈ و بار ءَ کراچی و سندھ ءَ شتنت۔ آئی ءِ پیروک حاجی موسی ءَ تجارت ءِ کاروبار کت و ماں شکارپور ءَ چہ کرپاس ءِ دنگ، یعنی کرپتانک ءَ روگن بنائینگ ءِ کارخانہ یے جت۔ 14 اگست 1947 ءَ پاکستان ءِ آزادی ءَ رند پت و پیروک چہ شکارپور ءَ کراچی ءَ آتک و گل محمد لین ءَ جہمنند بیتنت۔ اکبر ءَ وانگ چہ ایس ایم لیاری ءَ بندات کت و چہ وفاقی اردو شہدربرجاہ ءَ ماں ادبیات ءَ لیسانس گپت و ماں کراچی ءَ ماسٹر بیت، یعنی استادی درس دات۔ ماں بازیں مدرسہ آں ٹکی وانینتنت۔ روچاں ماں سرکاری دربرجاہاں وانینت و شپاں چاکیواڑہ، یا جاگہ ءِ نام ءَ، نور محمد ءِ چہواری ہوٹل ءِ دیما دراجیں دار ءِ کرسیانی سرا، ہمے نیمکتانی سرا براں پہ باری مزنیں ہستیاں چو کہ یوسف نسکنتی، لال بخش رند و اکبر بارکزئی ءَ بلوچ ورنایان ءَ دگہ دگہ بنگپانی سرا وانینتنت۔ بزاں اکبر نوکیں پگرے ورنایانی سفیر ات۔ نوکیں سائنس و ٹیکنالوجی، سیاسی و سماجی و دود و ربیدگ بہر و بانگ کت۔ باز وش۔ عمرا اکبر چہ درستاں کستر ات، بلے علمی لحاظا مستر ات۔ بلے۔ چونائیا شری پہ ہاوندا زیب دنت، بلے اکبر باز شریں مردے ات۔ یک سرمچار و آزاد پسندے ات۔ مسترینانی دیوانا ہاموش و بے توار ات۔ گیشتر گوشی داشت و کم ہبری کت۔ آ یک مہربان و مہر بہر کنوکیں استاد، راجدوست، وشیں سیاستمدار، روشن فکر، دیمروی و آزاتی لوٹوک، راست گوش و راست کرد، دلپاکیں کلمکار، دوستاکیں ادیب، گیدی و آشوبی شاعر، کالم نویس، سیاسی چست ایرانی زانتکاریں استاد، آزاتی راہ ء روژنائیں استار ء وڑا راجی رہشونی بلکیں آزاتی ء ملبت ات، ملبت نقشہ ء گوشنت۔ آئی وتی درستیں زند پہ مہر و محبت، امن و انسان دوستی ء گوازینت۔ اکبر ء وش قسمتی ء آ زمانگ ء ماں کراچی ء لیاری علم و ادب، سیاست و دود و ربیدگ ء پہریزگ ء بنجاہ ات۔ سید ظہور شاہ ہاشمی، مولانا خیر محمد ندوی، مولانا عثمان، مولانا عبدالخالق آفاقی، عبدالصمد امیری، محمد حسین عنقا، رسول بخش شاہین، قاسم ہوت، آزاد جمالدینی و دگہ ہستیانی ہستی و دیواناں خدامرزی ء زانت و زانش ء بلینت و بلوچی لبزانک پڑا یک نامداریں شاعر، ادیب و کلمکارے دراتک کہ ماں اردو و بلوچی زبان ء شاعری ء ہر پڑا وتی بور پہ مردی تاتک۔ شاعری، رم نویسی، ادبی و چاگردی کارانی دیما برگی و بلوچی زبان زانتی، اے وانگی نوشت و دگہ بازیں نوشتانکے ماں روتاک، ہپتگ تاک، مہتاکاں شنگ کتنت و ماں بلوچی دنیایا نام درآورت۔ خدامرزی اکبر بارکزئی میلادی دہک 60 ء گوں بلوچ سیاسی رہدربراں واجہ خیر بخش مری، سردار عطا اللہ مینگل، اکبر خان بگٹی، میر غوث بخش بیزنجو، جمعہ خان، مولا بخش تلہشور، قادر بخش نظامانی و عبدالعزیز کرد و صدیق آزاد ء سنگت بیت۔ گوں روشن فکریں سرانی رہشونی ء گوں دگہ بلوچ، سندھی، سرائیکی، براہوئی اور پٹھانیں کماشانی دیواناں شت و آیانی گلانی باسک جوڑ بیت و چپ و راست ء سیاست ء بہر زرت و نام درآرت۔ 1963 ء ایوب خان ء مردمی حکومت ء تحت چپی کت۔ پہ لٹ و زور و درستیں سیاسی گل بند کتنت و سیاسی رہشون یک یک ء پیچ پیچ کت و حکومت فوج ء دستا دات و بلوچ رہبراں آشوب کت، بلے یک یک ء گرگ و بندی کنگ بیت۔ 1965 ء مزن بلوچستان ء لہتے چیراندریں کاگد بزاں پمفلٹس گرگ بیت کہ ایوب سرکار ء آئی سنگت لال بخش رند، یوسف نسکنتی دزگیر کت و اکبر درگیجگ ء داد ایر کنگ بیت، بلے آئی چہ درست دست ء در آتک۔ آئی گوں جمعہ خان، قادر بخش نظامانی، مولا بخش تلہشور و دگہ لہتے سنگتاں پیسرا تمپ ء گچکیانی ماش مہمان بنت و پدا چہ آیانی رہشونی ء چہبار و کنرک ء راہ ء مزن ہور و پدا بغداد ء رونت۔ ایران و عراق ء جنگ ء صدام و شاہ گر و چیل ء اتنت۔ بلوچ آزادی ووک یک یک ء صدام ء پناہ ء عراق ء شتنت۔ میر عبدی خان، جمعہ خان، میر موسی خان مبارکی ء رمبا اکبر بارکزئی و یوسف نسکنتی ہم گون اتنت۔ واجہانی سیاست ء کامل کنگ ء اے واجہاں بغداد وتگوش ء بلوچی مراگش پہ دست گپت و ہنچیں وڑے دیما برت کہ دنیا ء بلوچان ء پہ گوشدارگ ء مجبور کت و سیاست ہنچو دیما شت کہ دنیا ء توجہ پہ بلوچانی نیمگ ء چکرت و واجہانی نام من دنیا ء جکست و سیاسی کاراں کاروان دیما شت۔ دژمناں پدا انگر کت و گوں ہمراہاں چہ بغداد ء دمشق سوریہ ء شت۔ حالات ہراب بیگا آئی وسرک نظامانی ءَ لندن ءَ لوٹائینت و شہدربرجاہ ءِ نوکدربرانی گلا ماں کارگس ءِ مدیر ءِ اگدہ ءَ کارا لگت۔ لندن ءَ آرام گپت و وتی ادبی کاری دیما برتنت۔ فروری 1978 ءَ وتی شعرانی وانگی روچا کئے کشت کنت چہ آزات جمالدینی اکیڈمی ءَ چاپ و شنگ کنائینت۔ دو کسمانک شلی و مئے واجہانی کار انت ءِ ناما چاپ و شنگ بوت۔ مینگل ہان مری ءِ ناما اکبر ءِ ساچشت و نبشتانک داں مزنیں وہدے شنگ بوتنت۔ 37 سال ءَ رند 2002 میلادی ءَ کراچی ءَ آتک۔ وش چینل کراچی شال ءَ کل بلوچستان ءِ دگہ دگہ ادبی دیوانانی بہر زرت و کوہنیں یات تازہ کت۔ ماں لندن ءَ ہپتگے یک برے شاعر و ادیب و دوستانی شعر و نبشتانکی دیوان بیتگ انت۔ ہدامرزی کسانی ءَ گوں چپگرایان، بزاں کمونیست و سوسیالیست و آزاتی لوٹوکاں ہور ات، بلے وتی دین ءِ سرا پابند ات۔ سال 2013 ءَ گوں لوگ ءِ مردماں ہور حجا شت و وتی نیکیں کار کت و دگرانی پہ نیکی کڈن کت۔ 2014 ءَ حکومت پاکستان ءَ سال ءِ ادبی داد ہدامرزی اکبر ءَ دات، بلے پہ بلوچانی ظلم و ستم، مردمانی دزگ و بے گناہ ءِ کشگ و گار دئیگ ءِ سبب ءَ داد ءِ زیرگ ءَ انکار کت۔ ادا یکے پہ وت و جن و چکاں زندگ انت، دگرے پہ راج ءَ۔ اگاں اکبر ءِ زند ءِ پشگرد ءَ بچارئے، چہ کسانی ءَ بگر داں آخری زند ءَ آئی پہ راج ءَ زندگ بیتگ، پہ راج ءِ رہشونی و پہ عزت ءَ ہم مرتگ۔ مرگ ءِ کاروان پد و پیش انت۔ ہر ساہدارے کہ مات ءِ لاپ دیتگ، مرگ و مانش ہم گندگی کنت و اے ہشتر ہر لوگی پہ جکیت۔ پدریں گپے کہ ما بلوچاں وتی ادیب، شاعر و کلمکار و سیاست مدارانی شری مرگا رند گندگا کیت مارا۔ زندگینا کہ یک نمر و نزندیں روچے گوازینگ آیاں، کس اش دپی جستے ہم نکنت۔ یک بتلے، زندگ ات ہولمبے ندات مچی، نی کہ مرتگ ہوشی من گوری تنچی۔ ہدامرزی محمد اکبر بارکزئی 3 سال نادراہی رنج کشگ ءَ رند ماں لندن ءَ 8 مارچ 2022 ءَ 83 سال 5 ماہ و 26 روچ ءَ رند دنیا یلہ دات و وتی ابدی جاہ ءَ لندن ءِ مانشجاہ ءَ ہنکین گپت۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہمے پیما اکبر ءِ دوستیں سنگتاں یوسف نسکنتی 2006 و لالا لال بخش رند 2010 میلادی ءَ ہم بیران بوتگ۔ ہدامرزی ءَ ماں سرجمیں زند ءَ چہ کراچی ءَ بگر داں بغداد، دمشق، لندن ءَ وتی 60 سالی درانڈیہی ءَ وتا گوں بلوچی ادب و بلوچاں ہمگرنچ کت۔ روشن ہیالی ءِ کندیل روژنا کت۔ دیمروی ءِ فگری کشاری آپ و ہاک دات و رون و موش ورنایانی دیمروی ءِ رہشونی کت و سرجمیں زند ءَ بلوچے بیت و بلوچی ءَ مرت۔ آئی ہر وہد ماں بلوچانی دل ءِ توکا زندگ انت و داں دنیا ہست زندگ مانیت و ہچبر بے ہیال کنگ نہ بیت۔ آئی ءِ نام ماں راجدپتر ءَ گوں تنگہ و گوناف ءَ نویسگ بیت و ایر کنگ بیت۔ اکبر ءِ روگ ءَ بلوچی دنیا ءِ یک مزنیں کنڈے ہالیگ انت کہ ایشی ءِ پر کنگ ءَ بازیں وقتے پکار انت۔ من چہ وتی نیمگ ءَ چہ پہرہ، سرباز، سراوان، دزاپ، واش، گہ، چہبار و سرجمیں بلوچی دنیا ءِ بلوچانی نیمگ ءَ چہ دلی جہلانکیاں وتی دلپدردی ءَ درشان کنیں۔ دعا انت کہ اللہ پاک ہدامرزی ءَ وتی امبازاں بزیات و ماں گچینی گلباگ جنت الفردوس ءِ برزتریں ماڑیاں جاگاہ و پدمنتگان ءَ اوپار ءِ ہاٹی بدیات۔ ہنچو بات۔ شمئے درستانی کستر غلام حیدر۔ آمین، ہنچوش بات۔ پہلی بکنوں کہ باز۔ باز وش، باز منتوار استاد چہ تئی وشیں نبشتانکا بہر زرت ما و می تمام چاروکان و گندوکان۔ منتوار استاد، تئی دست درد مکن۔ خب استاد، دگہ شعرے کہ رندگیری کنگ نبی مروچی، وہد دگہ باز نی، ما شما دیر یاتگیں اے ہفتگا، دگہ گپ و حالے اگہ استاد اکبر بارکزئی بابت اگر ہست، انگہ۔ بخشی واجہ دکتر عظیم جان، یک خاطرے گونڈکے اگر چیزے ہست تی گوشی۔ والا من خاطرہ کہ عرض کنیں، من فکر کنیں کہ بازیں مردمی گوں اکبر ہور بوتگاں، نزدیک بوتگاں، سنگتان کہ بخصوص انگلستان، لندن، من امیدوارم کہ ای سنگتان حالا نام گرین، بخصوص اسماعیل ممتاز کہ گوری واجہ باز نزدیک بوتہ، یا مروچان واجہ کہ ہم کہ سویدن انت، صدیق آزاد و آ دگہ سنگتی کہ ہستن دگہ، بہرحال ودان، چوکہ اسماعیل امیری ہیں، چوکہ عبدل ہیں، دکتر عبدل ہیں، ایشان بنند عبدالستار ای پارٹی بنندن تو ای واجہ خاطراتانا، 40 سال انت کہ ای سنگت بدانہ۔ پیسرا ہم بازین چو صدیق آزاد و اسماعیل ممتاز گرائی ہورتہ ہور بوتگن۔ حتماً یک سری متریال و مثال نوشتانک و خاطرہ ای واجہ جندے فامیلی تا ہستیں۔ ایشان منندن تو جوانین شکلی رد و بندش بدین کہ ماندا ای قوم دردا بوارت به عنوان یک سند تاریخی کہ بہرحال ما بچاریں ای مردمان چو جمعہ خان یا اکبر یا میر عبدی، ایشان اولین بلوچ سیاسی مردم بوتگن و باہوشی مردم ہم بوتگن۔ ایشان ہما مردمانی ہن کہ یک اتفاقی کہ بی بلوچستان 1300 و حالا 36 تمام بی، ولی خب پیسرتر 20 سال تقریباً ہمی دادشاہی کہ حساب من دارین کنی، وقتی کہ ای مسئلہ یک گونڈین تک و پہناتی گو پاکستان گرنچ وارتن گرا بلوچستان و آ مہلوک دادشاہی گرگ بہ احمد شاہ و دادشاہی عیال، ایشان بودن شروع کنن اعتراض کنگا، مثلا تا ہائی کورٹ برند، رادیو گوشتانک دوند، چوکہ امان اللہ باران ایت و تے ماہتاک بلوچی کہ آ زمان شہ کراچی کشتگ بوتہ، و فکر کنی کہ آزاد یا دیگران نزانی، آزاد جمال الدینی کشتہ آرا یا دیگران نزانی، آئی کہ کراچی آزاد جمال الدینی۔ واجہ خیر محمد آزاد جمال الدینی۔ و ہمیں بلے۔ ماہتاک بلوچی، آزاد جمال الدینی۔ جی، ودن ایت امان اللہ باران مثلاً یک چی نویسی، یک توی آرتیکل نویسیت و شان اعتراض کنه، مہلوک یاران بہ صحنہ و شروع کنه اولین بلوچی تنظیم سیاسی ها کہ حول محور دادشاہ ہیں و تمام بلوچانی مسئلہ ہیں۔ فرق نہ کہ بلوچ اوگانستان نشتہ، ترکمنستان نشتہ، آفریقا یا نشتہ، عربی ملکان یا ایران و پاکستان ها، ہر جایی کہ نشتگن، چون ہنچین مسئلہ بوتہ کہ بلوچ پاک وترا تہایش دیستہ، بحث مسئلہ ناموس بوتہ، ناموس پرستی مردم بوتہ، بہ ہر دلیل ای مردم یا حول محور آئی بلوچانا متحد کنن۔ و حتی اکبر، تمی گونڈین ویدیویی کہ من فکر کنی کہ باید دراج کشتہ بیت این ویدیو، گوشی کہ مئے ہدف شیت کہ یک اتحادی شہ تمام بلوچان بہ وجود بیارے۔ ہرچند کہ گوشی بہر عراق ما رپتن و عراقیان وتی چیان داشتند، وتی حساب مفاداتش داشت، دخالتانش کرد و نہایتاً بہ ہما دلیلی کہ عرضون کو، آ انسانایی کہ کم مش زانت یا سوادش کم مت، کادر رہبری یارتتن، ما موفق نبوتیں، ولی بہ ہر حال شی یک تجربہ قومی و شان سرا اگر مسئلہ ریسرچ تاریخی بی جمع بند، باز جوانہ بیت۔ من یہ دستبندی ہم برای لایو احتمالاً ضبط بیت، مانیت، این واجہان حتماً، بہ ہر حال کسی گونش ارتباط داری یا مجند، شما ہر کسی بگوشند کہ کار حتماً بکنه انشاءاللہ۔ انشاءاللہ۔ جی ہاں، واجہ شی تاریخ، بخشی از تاریخ معاصر و شفاہی بلوچستان ہے۔ یہ واجہان شخصیت های زندہ ہیں کہ اشانی ہبر ماندگی تاریخ بی، مستند بی۔ کاملاً درست ہے۔ منتوار استاد۔ چہ باز باز دیرگیں وہد ء یکے چہ مشکلاتاں بلوچستان ء ہمش انت کہ تمام چیز شفاہی بوتہ۔ تقریباً چہ 100، 200، 300 سال پیش ہچ چیز ما شمارا مکتوب نیست۔ حداقل ہنون دگہ با توجہ بشی کہ سواد ہمگانی بوتہ و تمام مردم سواد دارن، نون دگہ ای ہبر قابل قبول نہ انت کہ یک چیزی مکتوب مبیت۔ انشاءاللہ امید کنیں کہ آ واجہ مردمان ہر چیزی کہ ہا، دست آورد چیزی کہ ہا، انشاءاللہ یک جا جمع و گردآوری کننت و مکتوبش کننت کہ برای نسل‌های بعد شان قابل بهره برداری ببنت انشاءاللہ۔ ما امید کنیں خصوص من فکر کنیں کہ اگر دکتر ہوشنگ، دکتر ایوب حسین بر، یہ ذمہ یا بزوریتیں، چون یہ انسان ہم انسان ذہینی، ہم سیاستا پہ شری زانت، ہم شیوہ پژوہشات مسائل تاریخی زانت، یہ واجہ یہ ذمہ اگر بزوری انشاءاللہ، و او ادا نزدیک ہم ہست لندنه، من فکر یک کاری شسته رفته این جوانی میشه انشاءاللہ۔ یہ واجہ باید کہ کار بکنه، چونکہ مئے شمئے تاریخ و مئے شمئے ادبیات و شعران ہنچکا تحریف بوتگن زیاد۔ نی حداقل ما چد گیشتر برینش کہ تحریف بنت۔ خب، دقیقاً ہمے رنگ۔ خب، واجہ دامنی۔ نہ، اگر ہم ہنگت ہبر ہستیں، چون دیوان دیر شروع بوتا، پرواہ نی۔ ما بہر زور چشم گپ ہبراں، اگر گپ نیستیں کہ گڑا برنامہ بند کنیں تا دگہ ہفتے و دگہ جمعہ، احتمالاً ای عید نوروز بہ بعد ساعتاں ہاں ایران دگہ عوض نہ کنتیں، بہ احتمال زیاد۔ اگر عوض نہ بوتن، بعدا ما شما چاریں گڑا بہ تغییر ساعت ہاں گڑا ما شما وت یک برنامہ دے۔ بل فعلاً تا ہفتہ بعد ہاں ہنگت ہمے ساعت 8 تا 9 ما شما وتی دیوانا برجم داریں انشاءاللہ۔ انشاءاللہ۔ اگر شما چونکہ گوشے نوروز دو ہفتہ تعطیلی کنے، مشکل نہ ہم۔ دگہ آ وہدی زانگ نہ بی، حالا اگر نبوت، مردم دگہ ہما وہدی چاریت موقعیت، اگر نہ، ما اگر ہر کجا ببوں، تا مسافرت ہم ببوں، ای یکی ساعت وتی انشاءاللہ برکنار ہیلون و می خدمت حاضر بم دگہ۔ بلے آناں چون کرونا مشکلی نہ، مردم بہ ہر حال فقط نیت مار شمار بیت و خط بیت، مشکل حل بیت۔ چون کرونا ہست و بازیں رفت آمدی نبی، احتمالاً ما ہم دانیں مشغولیات۔ حالا اگہ آناں ربطے گڑا جلوتر اطلاع رسانی کنیں کہ گلیں چاروکان باز چی مبینت انشاءاللہ۔ منتظر ببن، جی ہاں۔ خب، اگر اجازہ بدیت، گڑا یک دگہ شعرے من واناں، گلزمین پرسگ کلو کہ شی ہم واجہ اکبر شعریں۔ باز۔ گوشی کہ ہمبلان بیایت ولا نوشی کہ تنگان کنیں۔ ہمبلان بیایت ولا نوشی کہ تنگان کنیں۔ کچلان لہڑے چو سکراتا گلاٹان کنیں۔ قول و اقرار کنیں، عقدہ و پیمان کنیں۔ گار و گمسار وتا راج نمیران کنیں۔ درداں وشاتک کنیں، دوراں شہمات کنیں، چلسریں تیراں دل ءِ دیدگاں مہمان کنیں۔ کینگ ءِ کچلیں ول براں سوچان کنیں، تاڑ و تیلانکاں بدیگان ءَ نماران کنیں۔ ہار و توپان کنیں، شرتکی پیچان کنیں، ظلم و زوراکی ءِ ماڑیگاں لپاشان کنیں۔ شاہ و سلطان ءِ سرا جنتری دوشان کنیں، بزگ و وار و لگتمالاں سلیمان کنیں۔ پاہو ءِ مرتگیں کندیلاں پدا روک کنیں، شپ جتیں جلگہ روکیں سراں زرشان کنیں۔ کلپ و زوراک و جہان سوچیں بدانی دیما، کلپ و زوراک و جہان سوچیں بدانی دیما، زرداں ساسان کنیں، زرداں ساچان کنیں، سینگاں بولان کنیں۔ قاتل و مردوریں توپ و تپنگانی دپا، زہرگاں مردی وتی چلتن و ماران کنیں۔ دوستی و واہگ و آزاتی پلیں ناما، دوستی و واہگ و آزاتی پلیں ناما، ہونءِ استاراں شپءِ کوچگاں زرشان کنیں۔ کوہ و گر عشقی گنوکاں ندارنت دیما۔ کوہ و گر عشقی گنوکانی ندارنت دیما۔ تیہوریں بند و تلاران لپاشان کنیں۔ عشق و سرمستی ہمبوہیں زبادیں راہا۔ عشق و سرمستی ہمبوہ و زبادیں راہا، صحبت و چاپ جنانا وتا قربان کنیں۔ مسکیں آزاتی جنگا وتی موجیگیں سراں۔ مسکیں آزاتی جنگا وتی موجیگیں سراں، ہمبلاں بیایت کہ دست دلاں زوران کنیں۔ خب، منتوار۔ واجہ یم۔ باز وش، باز وش۔ من یک نکته لوٹتوں گوشیں اکبر حتی شعر سیاست ایں۔ ہمیں نکتہ، شعری ہم سیاست ایں۔ دگہ محتوا شعر وت کاملا مشخص ایں کہ آ چی گوشگ ایں۔ ہمیشہ شعر سیاست ایں، بلے۔ آخر دکتر جان، شعر بخشی از سیاست ایں نا؟ چونکہ بلے، بلے۔ سیاست وارد فازهای مختلف بی۔ یکی از فازانی کہ شاید تو ہم دقیق تر و زودتر بہ تارگت برسی تو وتی ہدف، آ شعر ایں۔ دقیقاً استاد۔ چون ما گندیں کہ سیاسی مردمان ہمیشہ با چند بیت شعر، با یہ عبارت سیاسی بالاخره دیما یان۔ یعنی در واقع ادبیات سیاسی۔ دقیقاً۔ اصلاً ما، من فکر کنیں کہ یک ادبیات در تبعید غنی داریں ما بلوچاں۔ یعنی یک ریسرچ ہم تو ہم یہ پڑے مردم ببیتیں، ادبیات در تبعید بلوچانی جمع کن۔ بلے، شانی کہ خارج ملکان تو بالاخره چونکہ وہ دان در محیط آزادتری ہستن، دگہ مثلاً سانسوری و بعضی چیزاں کہ داں ہستن، وہ داں نہ بنت۔ صدیق آزاد ایں، تو دقیقاً۔ تو واقعی گشانی چنونا جمع بکنے، وت ایک مزنیں گنجے دست کپی۔ اصلاً شما بیا بچار ہمیں اشرف، واجہ اشرف الشعراء، میر اشرف شعر، ہمیں برکسل برزین چنال۔ شروع بود لندنی گوشتہ۔ اصلاً تمام من گوشی، من شما تمام اشرفی، یہ دگہ شعر نوشتان کہ یک گورا بل، یک نہ یک گورا بل۔ بلے، وزنی سک باز سنگینی چیزے، باز جوانی۔ سک باز، سک باز۔ دگہ محتوای آزاتی انت، محتوای مردمان سکین دنت کہ آقا از خمودگی و از بیحالی و بیحسی در بیاینت۔ بالاخره تری یک آشوبی گفتاری۔ اچھا۔ مردم وتی ڈیہا مبی، دران ڈیہ ببی۔ مثلاً ما کویت بیتگیں، دگہ ملکاں بیتگیں، مردم گوشے مہر پہ وتی ملکا، پہ وتی مردماں، پہ وتی عزیزاں ہر چیزا گیشتر ایں۔ و ادا مردم چینچو فکر کناں، ود مردم سئے ہمیچو برابر گمزدہ و مثلاً خوشحال و ہر چیزے بی گیشتر فکر کناں و دوستر بی۔ اودا اگر ما یک بلوچے دیتا، ما واجہ یک روچے راہ رپتیں پہ بلوچ گندکاں کہ مثلاً بلوچ مردمے آتکگ مارا گندکی کنہ، یعنی ہما وتی بلوچیات، وتی ملک، وتی ہما مہر محبت باز ایں اودا۔ و یہ غنی فرہنگے انچو کہ دکتر گوا، اگہ اشاں جمع بباں، یک مزنیں مڈی مارا شمارا دست کپے۔ یہ بلوچی دود ہم واجہ شاں بخشی از مئی کلچر و مئی فرہنگ ہے۔ یعنی ما شاید یہ دگہ راجانی توکا بباں، ولی کمتر، کمرنگتر۔ بلے بلوچانی توکا یہ چیز ہمیشہ بوتہ و نہ چارتگش کہ یہ مرد سرداری بوتہ، خانی بوتہ، چونین بوتہ، نہ۔ گوشتی، آقا، یہ مرد در ملکان بوتہ، ما شما باید بریں وشات کنی، باید بریں دیوانی، باید بریں حال احوالی جست کنی۔ چوشیں کہ ادا ہم کار بیگ ء، بلے اودا من ترا گوشاں، ما مہر سئے برابر گیشتر ایں۔ اے مردم تو ایشی ء تو 3000 بدے، مثلاً یک مردمے اگر آنگو درانڈے ایں، آئی ادا ہما شرتریں، کارتریں مردم سئے برابر کار کن کتا۔ شر، دقیقاً شرات۔ استاد نزانوں تی وقت۔ بہ انسان بلے۔ آ ملکاں انسان پہ ملک ہر چیزی دلتنگ بی، یعنی بہ قول انگریز ہوم سیک بی، سک گمان کنت، پہ کوہ، درچ، دار، اصلاً مش بہ جند ہمدان بلوچستان ء، دو ہفتگ بلوچستان ء مبے، مثلاً برن تہران، نزان دگہ جایی، پس شاید ما کہ برگردیں، اجازت دے، عمو جان، من خبر دے یا چش۔ خوب یار بابا، پدا یاد۔ پدا۔ خوب یار دیگہ، نہ؟ شیفت لوٹی، عوض کن، گوشی لوٹی۔ نو گوشی کہ من وت واسه یریگی اوں وقتی کہ مثلاً رسیں ما مثلاً چہ یزد اینگوری کہ رد بیں کم کم بو ملک۔ ما رستگ گوشے پاک ما ملکا رستگ انت دیگہ۔ و فکر پہ پاک ما یریگی ایں۔ دقیقاً۔ یا گیشتر مثلاً درا مردم موسیقی بلوچی گوش کشی یا ساکن ورگ بلوچی ایڈ کنت یا اصلاً پہ ہر چیز کہ بلوچستان بوا بدن۔ درست ہے، واجہ دکتر صاحب، دور چیزا نوستالژی من برا مردم، نہ؟ جی سر۔ شان یک حالا زمر کہ خوشی داری، یہ نوستالژی استاد وقت من یلا تمام کنیں۔ من گوشم کہ استاد شہبخش اینترنت ضعیف بو، یک کم دور ورگ۔ باز وش۔ دکتر جان، باز خوشحال بیتیں، واجہ منتوار، منتوار۔ تمام دیوان۔ مارا بند ما ٹائم مکنه، کودکیں بابا، ما پاسداری نکرتن، ما رم به کودک برسن، واجہ۔ سلامت بات۔ زندگ بات۔ سلامت بات۔ کودکان امروز مردان فردا، بله۔ جی صاحب، زندگ بید، زندگ، سلامت بید، خدا حافظ۔ شب وش بات۔ باز جان، ما شما وتی دیوان ہم در حالینه، یکی چه دوستان جست کرتت که شما ای دیوان یوتیوب تا پخش بیت یا نبیت؟ نه، مارا یوتیوب تا ای برنامه نیست، شی فقط تا اینستاگرامه۔ ہر ہفتہ جمعیان بیگا ساعت 8 تا 9، ہمے ساعتے کہ ہمدا ہستے تو ہمے وہد و زمانگا، اگہ شما ہر کجای تی دنیا ہستے، ہمے زمانہ وتی یادداشت بکنے، ہمے وہد ہیں۔ خب، استادان اگہ گپے نے، ما شما خداحافظی کنگ بہ ہمدگہ۔ مشمی وہد حال لگی۔ باشی، واجہ۔ دگہ ہفتے دیوانے، خداوند شمی پشت پناہ بات۔ خدا حافظ۔ زندگ بے۔ زندگ باتے، گندگ باتے، کل واجہ برکت بارے۔ آمین، ہنچوش بات۔